Таҷриба нишон медиҳад, ки агар мо душманамонро нағз шиносему ӯро хуб омӯзем, пас барои мағлуб кардани ӯ ҳатман ки мо пирӯз мешавем. Дар коронавирус низ ҳамин гуна аст. Агар мо қоидаҳои беҳдоштро донем ва пайваста онҳоро риоя кунем, пас ҳеҷ ягон вирус наметавонад бар ҷисми мо зарар расонад. Салом, дӯстони азиз! Фикр мекунам, аллакай пай бурдед, ки мо имрӯз дар барномаи «Варзиш ва тиб» роҷеъ ба кадом мавзӯъ ҳарф мезанем. Барои ба саволҳои худ ҷавобҳои аниқу дақиқ гирифтан мо ба студия даъват намудаем вирусшинос, директори Муассисаи ҷаҳонии саломатӣ ва омӯзиш дар Иёлоти Муттаҳидаи Амрико Ораш Алоӣ. Хуш омадед! Фикр мекунам, ҳамаи шумо эшонро мешиносед, зеро бевосита онҳо барои пешгирии чунин бемориҳо ҳамеша бо мову шумо ҳамкорӣ мекунанд ва корҳои фаҳмондадиҳиро мегузаронанд. Хуб, хуш омадед, ташаккур, ки даъвати моро рад накардед. سلام میکنم خدمت شما و بینندگان محترمتان و تشکر میکنم از اینکه از من دعوت کردید که بتوانم معلومات خودم را پیشکش کنم به بینندگان برنامه شما. ببینید، همونطوری که شما در مقدمه گفتید، زمانی ما نگرانیم که دشمن را نشناسیم و حالا که کووید 19 قریب یک سال از پاندمیش میگذره، ما خوب او را میشناسیم و چون خوب او را میشناسیم، معلومات را باید خلق را هم بدانند و این عهدهداری ماست که بتوانیم این دسترسی را داشته باشیم. کسانی که کووید 19 را میگیرند، ما باید تقسیم کنیم به دو گروه: گروهی که یگان علامت و نشانه ندارند که اینها قریب 20 تا 30 فایز افرادند که نه خودشان میدانند بیمارند و هیچ علامتی ندارند و حدود 70 تا 80٪ دیگر علامت ایجاد می شود در بدن که این نشانه ها می تواند از سرفه باشد، حرارت بلندی باشد، نفس تنگی باشد، بدن درد باشد، مجموعه است از علامت ها، درون روی باشد. اینها می تواند یکیش باشد یا مجموعش باشد، از دست رفتن مزه و حس بو کردن باشد. پس اینا مجموعه است از علامت ها. ولی حالا کسانی که بیمار میشوند، چه آنهایی که نشانه ندارند و چه آنهایی که نشانه دارند یا خیلی شدید این نشانه ها رو دارند، آنها را در عموم باز به دو گروه تقسیم میکنیم. 80٪ افرادی که کووید 19 میگیرند، نیاز نیست بروند به بیمارخانه، میتوانند در خانه بمانند، یگان داروی آنتیبیوتیک یا داروی دیگری نمیخواد بخورند و با همین تدبیر میتوانند در خانه بعد از 2 هفته بیماری را به سلامت بگذرانند. 20 فائز افرادند که نیاز هست بروند در کلینیک های طبابتی و بیمارخانه ها و در آنجا مراقبت های ویژه را بگیرند. Барои пешгирӣ кардан ва гирифтор нашудан ба бемории коронавирус бояд мо чӣ кор кунем? سپاسگزارم از سوالی که مطرح میکنید. ما تا به امروز، همانطوری که گفتم، هیچ داروی اختصاصی که بتواند کووید 19 را از بین ببرد نداریم. به این سبب است که مهم پیشگیری کردن است، مهم این است که بیماری را نگیریم. من خواهش میکنم از اتاق فرمان اگر اسلاید را نشان بدن. ببینید، ویروس از هوا وارد بدن میشه، به بینی، گلو و شش وارد میشه و وقتی که فرد نفس میکشه یا صحبت میکنه، از راه تنفسی خارج میشه، یا با قطره هایی که در آب دهان است یا با ذره هایی که در هوا هست. حالا وقتی که از بدن فرد بیمار خارج میشه ویروس، میتواند آن قطره هایی که کلان است تا حدود 1.5 تا 2 متر و قطره هایی که ریزه است تا چند متر، یعنی بیش از 6 متر خارج شود و این وابسته به این است که آیا فرد فقط گپ میزند یا نفس میکشد. این میتواند تا 2 متر باشد. اگر سرفه کند، این میتواند با سرعت 10 متر بر هر سکند برود، بیشتر از 2 متر و کسی که عطسه و سرفه را با هم دارد، میتواند تا بیش از 7 متر پهن شود در فضای محیط. پس به این خاطر است که مهم این است که ما چه کار کنیم که ویروس هایی که از یک فرد که بیمار است کمتر بیاید و یا از این فرد کمتر خارج شود و اون اولین کار این است که این راه را ببندیم. با چه کاری؟ با ماسک زدن. ماسک زدن در این اسلاید دو گروه را میبینیم: فردی که سالم است و ماسک زده است، این فرد ماسک ندارد. ویروسی که از این فرد خارج می شود به سبب ماسک مقدار کمتری وارد فرد سالم می شود. این هم در صورت است که ما فاصله اجتماعی رو رعایت نکنیم با شخص بیمار. فاصله اجتماعی رو رعایت نمی کنیم. این فقط یکم حرکت است، ماسک زدن، به سبب اینکه ما میدانیم از راه تنفس، نفس کشیدن خارج می شود. از راه نفس کشیدن یکم ماسک. پس میخوایم ببینیم چرا ماسک مهم است. پس اگر فرد سالم است و گرد و اطراف او نزدیکند ولی این فرد ماسک زده است، مقدار ویروس کم می شود. و حالا اگر خود فرد هم بیمار است و ماسک بزند، مقدار تعداد ویروسی که از دهان او خارج می شود باز کمتر می شود. پس برای ایجاد بیماری ما نیاز داریم به مقداری بیش از 2000 ویروس در هر قسم هوایی که ما تنفس میکنیم. هرچی این مقدار کمتر بشود یا ایجاد بیماری نمی کند یا اگر هم ایجاد بیماری بکند شدتش کمتر است. پس با ماسک زدن تا حدود زیادی پیشگیری میکنیم از خارج شدن ویروس. دوم، اینجا هرچی ما فاصله رو زیاد کنیم تعداد ویروس ها کمتر میرسد. پس یکم میشود ماسک زدن، دوم میشود فاصله. به همین سبب است که من و شما الان در این استودیو با فاصله نشستیم. خب اینجا هوا گفتید، امین هوای سرد و یا اینکه فصل زمستان میتواند باعث با سرعت خروج کردن بیماری کرونا ویروس گردد. ببینید، تحقیق های زیادی انجام شده است در دنیا. تحقیق های زیادی که انجام شد اینی که ببینن آیا هوای گرم و هوای زرد میتواند باعث نابودی ویروس بشود. دیدن نه، باعث نابودی ویروس در آب و هوایی که ما هستیم نیست. ولی میدانیم گرمای 60 درجه ویروس را نابود میکند، ولی در هیچ کشور دنیا ما نداریم حرارت به 60 درجه برسد. پس از شمالی ترین نقطه های آمریکا و روسیه تا گرمترین نقطه های آفریقا همه جا ویروس بود. فرقی که داشت، تفاوتی که داشت این بود که هوا وقتی که در هوای سرد ما خانه ها را میبندیم و درون خانه ها را گرم می کنیم، این منبعی می شود برای گسترش ویروس. و دو، هرچه محیط گرمتر می شود باعث می شود که ویروس حرکتش در فضا بیشتر شود. به این سبب است که در این فصل زمستان بسیار مهم است که ما پنجره ها، تریزه ها و درها را باز کنیم، هوای تازه بیاید. چون اگر اون را ببندیم و هوا را گرم کنیم، بهترین خوراکه رو دادیم به ویروس که هم زیاد شود و هم پهن شود. خب در فصل زمستان اینچنین بعضی بیماری های موسمی خروج میکنند، به مانند زکام، گلودرد که نشانه های بیماری زکام به واسطه به بیماری کرونا ویروس شباهت دارد. خب برای پیشگیری این بیماری چیکار باید کنیم؟ نکته‌ای که مهمه که من میخوام به بینندگان عرض کنم، ببینید ما ویروس های فصلی، زکام های فصلی رو داشتیم و حالا کووید 19 هم اضافه شده. آیا خیلی مهم است که فرق بذاریم که این کووید است یا زکام است؟ در 80% افرادی که کووید میگیرن، من گفتم بی واسطه به طبابت میتوانند در خانه بمانند. همین هم برای زکام است. پس نگرانی و تشویش نباشد که ما خیلی تشویش داشته باشیم که حالا زکام گرفتیم یا کووید. هر دو رو باید گمانبر بشویم، برای هر دو باید پیشگیری کنیم و برای هر دو 80% هیچ طبابت خاصی نمیخواهد بکنیم مگر اینکه استفاده کنیم از میوه های تازه، هوای تازه، آب بنوشیم. با همین کارا بیماری رو میگذانیم. ولی در همین جا یک سوالی که هست اینه که کسانی که حرارت بدنشان بلند میشود چه میشود؟ کسانی که بدن درد میگیرند بله. چه باید بکنند؟ اینها نمیتوانند که در شرایط خانه بمانند. بله، دو تا نکته مهم است. کسانی که این علامت را میگیرند باید سعی کنند که در یک خانه جدا بمانند و از علاقه کردن با دیگران و جمع شدن با دیگران پرهیز کنند. دو این است که اگر بدن درد دارند یا حرارت بلندی دارند، تنها دارویی که میل می‌فرمایند داروی ضد درد و ضد حرارته. دیگر نیازی به مصرف آنتیبیوتیک برای این اشخاص نیست. لطفاً آنتیبیوتیک را بگذارید دکترها در زمانی که نیاز هست استفاده کنند، نه اینکه برای هر کسی که حرارت بلندی داشت یا اینکه حرارت بلندی و سرفه داشت ما گمان ببریم که باید آنتیبیوتیک استفاده بشود. این نیازی نیست، چه برای ویروس های فصلی و چه برای کووید 19. Хуб, барои пешгирии ҳамин гуна ҳолатҳо шумо тавсия додед, ки бештар меваҷоту сабзавотро истеъмол кунем ва қабл аз сабти барнома шумо бо мардум низ вохӯрӣ анҷом додед ва ба онҳо корҳои фаҳмондадиҳӣ гузаронидед. Хуб, биёед, наворро тамошо мекунем, баъдан суҳбатамонро идома медиҳем. سوالی که همیشه در پاندمی کووید 19 مطرح هست اینه که کسانی که بیمار نشدند چه خوراکهایی بخورند و یا کسانی که بیمار شدند اونها چه خوراکهایی بخوان بخورند. مهمترین چیز میوه ها و سبزوات هایی است که طبیعت به ما داده. سرشار از ویتامین ها هستند. علف ها رو داریم، سبزی ها رو داریم، پیاز هست و در کنارش لبو، ترب، شلغم، لبلبو و سایر لیمو، سیر و سبزوات های دیگه. بهترین منبع های ویتامین هستند برای اینکه بدن سیستم مسئولیتش تقویت بشود و بتواند در پاندمی کووید 19 را شکست بده. سوالی که من دارم، شما چه خریدید؟ قیماق و جوجه. بسیار عالی. یکی از چیزهایی که ما در دسترس در تمام قشلاق‌ها و شهرها قیماق و جرقاته. قیماق و جرقات منبع بسیار مهمی هستند برای تأمین خوراک‌های بدن و تقویت سیستم ایمنی بدن. شما چه گرفتید؟ بسیار عالی. هم پامیدور من میبینم دارید شما، هم علف. لطفاً تا میتوانید لیمو بخورید، پامیدور، علف و سبزوات و میوه های تازه بخورید. مهمترین چیز هست. میبینم که شما همه ماسک زدید. آیا به نظر شما ماسک زدن در این زمان خوبه؟ میتواند پیشگیری کند از بیماری؟ بسیار بسیار عالی است که ما بدانیم وقتی که خرید میکنیم، هم فروشنده و هم مایی که خرید میکنیم، ماسک بزنیم و فاصله را هم رعایت کنیم. با خوردن سبزوات ها و میوه های تازه هم کمک میکنید به کشاورزهاتون، هم کمک میکنید به سیستم مسئولیت بدنتان. سیستم مسئولیت بدن وقتی که شما این انگور تازه را میل میکنید و یا این خرمای تازه باغ‌های تاجیکستان را مصرف میکنید، هم به سلامتی خودتان کمک میکنید و هم مبلغ‌ها را در بین کشاورزهای خودتان میدهید تا اینکه به داروهایی بدهید که شاید ثمرناکیش مشخص نباشه. Бинандагони азиз, барномаи варзиш ва тибро тамошо доред ва мо бо коршинос Ораш Алоӣ суҳбат дорем. Хуб, чӣ назару андеша доред боз? تجربه به ما گفته است که میوه خوردن حفظ سلامتی میکند. علم هم همینه گفته. در زمانی که ما ویروس های فصلی رو میگیریم، در زمانی که کووید 19 رو میگیریم، برای اینکه مسئولیت بدن کمک بشه نیاز هست که ویتامین ها به بدن برسه. این ویتامین ها میتواند از همین میوه های تازه‌ای که شما در تاجیکستان با مزه ترینش رو دارید استفاده کنید. اگر نیاز بیشتری بود آن موقع به داروهایی که اونها هم ویتامین هستند میتونید در دسترس باشد برای شما. پس اول این رو انجام بدید. دوم اینکه خیلی سوال میشه از من که ما سرفه میکنیم، آیا میشه از عسل استفاده کنیم؟ یکی از درمانهایی که تشکیل شده از داروهای ضد سرفه ترکیب عسل و لیموست. پس دوستان عزیز میتونن اگه سرفه دارن با عسل، لیمو و آب گرم یا عسل، لیمو و چای سرفه‌شان رو کم کنن. اگر سرفه کنترل نشد اون موقع میتونن دارو بگیرن. خب اگر به طب خلقی نیز نظر اندازیم، برای برطرف نمودن حالت‌های سلفه عسل و لیمون در جای اول می ایستد. خب شما аллакай огаҳӣ доред, ки мо чанде пеш дар саҳифаҳои телевизиони варзиш як эълон дода будем, ки агар мехоҳед ба суолҳои шумо худи коршинос Ораш Алоӣ посух гӯяд, баъд пас суолҳои худро пешниҳод доред ва мо дар барнома ҳатман ки ба онҳо посух хоҳем дод. Хуб, як нафар мегӯяд, ки нафароне ки аллакай ин бемориро аз сар гузарониданд Оё дар оянда ба солимии ҷисми онҳо ягон таъсири манфӣ мерасонад ё ин ки не? این خیلی سوال مهمیه. بستگی دارد که اونها بار اول بیماری را به صورت خیلی شدید گرفتن یا اینکه ملایم یا میانه گرفتن. در کسانی که ملایم و میانه گرفتن، این بدن تیزتر به حالت اولیه برمیگرده تا کسانی که خیلی شدید میگیرن. و همینجا اگر بینندگان محترم دقت کرده باشن، در اول برنامه گفتم ما مهم اینه که ویروس کمتری وارد بدنمان بشه. اگر با ماسک و با رعایت پیشگیری ویروس کمتری وارد بشه، شدت نمیگیره. در کسانی که شدید گرفتن، تا این ششها به حالت اولیه برگرده زمان میبره. پس همینجا من توصیه میکنم به بینندگان عزیز، نگران نباشند. اگر یک بار بیماری رو گرفتن، تیز تیز بروند کته توموگرافی کنند یا رنگن کنند. نیاز نیست. آهسته آهسته اگر ششها درگیر بوده، بعضی ها 3 ماه، بعضی ها 4 ماه، بعضی ها 6 ماه، ولی برمیگرده به آهستگی به حالت اول، مگر در کسانی که خیلی شدید باشه که اون زمان میبره. Яъне тавассути анамин, чуноне дар боло гуфтем, тавассути хӯрокҳои миллӣ, тавассути анамин меваҷоту сабзавот метавонад, ки солимии бадани худро нигоҳ дорад. کمک کننده است. کمک کننده است. غذای سالم کمک میکنه به بدن که بدن تیزتر به حالت اول برگرده. Хуб, нафари дигар мепурсад, ки оё эҳтимоли такроран ба бемории коронавирус гирифтор шудан мумкин аст? خیلی سپاسگزارم از بیننده ای که این سوال مطرح کرده، برای اینکه بعضی وقتها اون اوائل بیماری ما نمیشناختیم بیماری را. باور این بود که کسی که یک بار میگذرانه، مانند بسیاری از بیماری دیگه، دوبار نمیزنه، ولی حاضر ما میدانیم که کسانی هستند بار دوم، بار سوم، بار چهارم گرفتن و این نکته بسیار مهمه که بینندگان عزیز بدانند، باور داشته باشند. اگر یک بار بیماری رو گذراندید و بعد رفتید آزمایشگاه و آزمایشگاه به شما گفته است که مصونیت شما خوب جواب داده است یا در اصطلاح پزشکی آنتی شما بالاست، این شما را فریب ندهد. احتمال دارد بار دوم بگیرید و ما نمیدانیم که کسانی که بار دوم میگیرند شدیدتر از بار اول میگیرند یا اینکه نه، ملایمتر میگیرند. پس نه وابسته به اینکه فرد بیماری را نگرفته است یا اینکه یک بار گرفته است و گذرانده است، همه باید رعایت پیشگیری کنند که سلامتی خودشان را حفظ کنند. Ташаккури зиёд. Ва инҷо як нафар бо номи Шоҳрӯз мепурсад, иҷроиши машқҳои ҷисмонӣ то чӣ андоза барои пешгирии бемории COVID-19 мусоидат мекунад? ببینید، من این سوال را از یک زاویه دیگر میبینم. مشق‌های جسمانی کمک میکند به مصونیت بدن، به سلامتی بدن، ولی مشق‌های جسمانی نمیتواند جلوی بیماری را بگیرد. ولی سوال اینه، حالا کسی میخواد ورزش کند، کسی که میخواد مشق جسمانی کند، آیا باید بترسد و ورزش نکند؟ نه، باید به ورزشش ادامه بدهد. چه کار کند که یک ورزشی داشته باشد که سالم باشه؟ Ҳамчунин дар ин бора Шаҳноз Комилзода суол додааст, ки дар баъзе инсонҳо нишонаҳои ковид кам зоҳир мешаванд, яъне бемории сахт намешаванд. Дар ҳамин ҳолат ба варзиш ва ё ин ки машқҳои ҷисмонӣ машғул шудан мумкин аст? خیلی سپاسگزارم از خانم کاملزاده که این سوال پرسیدن. ببینید، کسانی که بیمار شده اند، در آن 2 تا 3 هفته ای که بیمار هستند، توصیه میشه که فعالیتشان کمتر باشه. بی حرکت نشن، ولی خیلی فعالیت نکنن، چون ویروسی که از بدنشان خارج میشه به خاطر نفس کشیدن زیاد، فعالیت زیاد بیشتر میشه. ولی بعد از اینکه این 2 تا 3 هفته رو گذراندن، حتما برگردن به حالتهای ورزشی که میکردن. ولی در این 2-3 هفته من نمیگم همش بخوابند، میگم اگر در یک اتاق هستن، قرنطینه بمانند، راه بروند، حرکت کنند، ولی خیلی زیاد ورزش نکنند. Хуб, дар шароити коронавирус якчанд қоидаҳои дигар барои тамрин кардани мо дар толорҳои варзишӣ ворид шудааст, ки моро мебояд ҳатман онҳоро риоя кунем, зеро бо ин восита низ метавонем солимии баданро ҳифз кунем. Хуб, биёед, тавассути навор мебинем ва баъдан бо суҳбатамонро идома медиҳем. آیا در زمان پاندمی کووید 19 می شود ورزش را ادامه داد یا نه؟ بله، ولی یک شرایطی هست. در تالاری که شما میخواید ورزش کنید، یکم کار این است که هوا در چرخش باشد، سیرکولاسیون داشته باشد. توصیه اول من این است که اول شما تریزه ها رو باز کنید تا آخر. بسیار عالی. نکته ای که مهم ما بدانیم که هوایی که بین 5 تا 15 گرادوس هست نه برای ورزشکاران نه برای خلق مشکل ساز نیست. این که میگیم سرما میخوریم، این دمای 5 تا 15 درجه دمای بسیار خوبی است که ورزشکارا وقتی ورزش میکنن حرارت بدنشان زیاد میشود، نباید تشویش داشته باشند. دوم نکته اینه که چون در تالار شما air condition هست، شما باید تنظیم کنید این air condition را. تنظیمی که من توصیه میکنم این است که پایانتر از 20 گرادوس بذارید. چرا؟ چون ما در هوای بهاری، بهترین هوای بهاری 18، 20، 17 درجه است. پس اگر میخواهید air condition را روشن کنید و درجه آن را بذارید زیر 20 گرادوس. نکته دیگه ای که هست اینه که شما همه ورزشکاران، هر کسی که میخواهد ورزش کند، اگر تسب داشت، اگر سرفه داشت، اگر بدن درد داشت، خواهش ما، التماس ما این است که 2 هفته به تالارهای ورزشی مراجعت نکند. این دستگاهی که من دارم میزان اکسیژن خون را نشان می‌دهد. این انگشت رو می‌زنم. دستان بالا بگیرید. دوستان عزیز، همینطوری که ملاحظه می‌کنید میزان اکسیژن خون حدود 94 و تعداد ضربان قلبم حدود 94، 90، الان نوسان می‌کنه ضربان قلب و اکسیژن 91. حالا از دوست عزیز ما میخوام بدون نقاب شروع کنن به حرکت ورزشی. حالا میشه لطفاً نشان بدید انگشتتانه؟ دوستان عزیز نگاه کنید، سطح اکسیژن 94، 95 و ضربان دل 110، 111، 12. پس سطح اکسیژن بدون نقاب در حین ورزش کردن پایان‌تر از 94 نیفتاده است. حالا من خواهش میکنم شما بایستید. من این رو برمی‌دارم. از شما خواهش میکنم که حالا با ماسک لطفاً ورزش کنید. من 2 مرتبه میزان اکسیژن 93 هست و 94 و ضربان دل، تعداد دل 96، 95. حالا از دوست عزیز ما میخوام با ماسک ورزش کنن. نشان بدید. دوستان عزیز، همونطوری که ملاحظه میکنید میزان اکسیژن کماکان 94، 95، 94، 95. پس این باور که ماسک زدن باعث میشه که ما خفه بشیم یا اینکه اکسیژن خون ما کم بشه، این یک باور اشتباهه، علمی نیست. لطفاً در هر مکانی هستید، چه مکانی که میخواهید برای صحبت کردن یا واخوری یا ورزش، حتما درها را گشاده کنید، ماسک بزنید، دستهایتان را بشورید و سعی کنید فاصله داشته باشید بیش از 2 متر با دیگران. бинандагони азиз, барномаро идома медиҳем ва қаблан як ақидае буд, ки масалан бо ниқоб тамрин кардан иҷоза нест, зеро метавонад, ки ба узвҳои роҳҳои нафас таъсири манфӣ расонад. Хуб, инҷо чуноне дидем, шумо ба анамон варзишгарон тавсия додед, ки ҳатман бо ниқоб тамрин кунанд ва фосилаи иҷтимоиро риоя намоянд. به همین خاطر بود که ما رفتیم در این سالن ورزشی که بینندگان و شنوندگان برنامه شما باور داشته باشند که من دیدم بعضی افراد میگن که وقتی که ما ماسک یا نقاب میزنیم خفه میشویم یا اکسیژن به ما کم میرسد. ما در اینجا ثابت کردیم که یگان در اکسیژن رسانی خون وقتی که ماسک میزنید، حتی زمانی که ورزش شدیدم میکنید، کم اکسیژنی نداریم، خفگی هم نداریم. پس حتما نقاب بزنید. Саломат бошед ва мегузарем ба суоли дигар. Инҷо Алиҷон Шарипов суол дода пурсидааст, ки то ҳол чӣ гуна дору ва ё ваксинаҳо бар зидди ин беморӣ аз ҷониби коршиносони ҷаҳон пешниҳод шудааст? ببینید، دو تا سواله. یکی آیا داروی اختصاصی ما داریم برای کووید 19؟ دو اینکه آیا واکسن یا امگذاری که برای پیشگیری هست داریم یا نه. تا به امروز هیچ داروی اختصاصی که بتواند کووید 19 را از بین ببرد در هیچ جای دنیا وجود ندارد. تحقیقاتی هست ولی هیچ جا وجود ندارد. در زمینه پیشگیری با واسطه واکسن یا امگذاری خبرهای خیلی خوبی ما طی 2-3 هفته گذشته دیدیم. از 70 فایز در تحقیقاتی که آکسفورد کرده تا 94 فایز که تحقیقاتی بوده است که در روسیه شده است، در چین ختای شده است، در آمریکا، در آلمان، نشان میدهند که واکسن هایی یافتند که ثمرناک بوده. لیکن تا این واکسن ها به استحصالی برای میلیاردها جمعیت جهان بشود و حمل بشود به کشورها، نیاز هست 6 تا 9 ماه دیگر صبر کنیم. پس امروز باید ما در این زمستانی که در پیش باشه سلامت باشیم، این زمستان را رد کنیم، گذر کنیم که سال دیگه وقتی که واکسن در دسترس عمومی است، همه با هم جشن پیروزی بگیریم. Хуб, мо мушоҳида кардем, ки нафароне, ки ба бемории коронавирус гирифтор мешаванд, зуд ба истеъмоли маводҳои доруворӣ рӯ меоранд ва ҳатто барои пешгирии худ аз ҳамин беморӣ ба истеъмоли ҳамин гуна доруҳо рӯ меоранд. این یک ҳарчанд онҳо беморам нестанд. این خیلی نکته مهمی است. شما دقت کردید به این که مردم باید بدانند. مثلا من دیدم در بعضی ویدیو کلیپ ها کسانی بودند که الکل قرقره میکردن در دهان، از بینی میدادن، میگفتن این الکل چون Desinfektion است ویروس رو از بین میبرد. ویروس در اینجا و اینجا فقط نیست، در گلو هست، در شش هست و الکل به اون دسترسی ندارد. دو، نوشاکی های الکلی الکلشان به مقداری نیست که بتواند ویروس را از بین ببرد. سیگار کشیدن باعث افزایش و پهنشوی ویروس می شود، ویروس را از بین نمیبرد. هیچ دارویی، هیچ دارویی در هیچ جای دنیا نیست که بتواند پیشگیری کند از وارد شدن ویروس کووید 19 به بدن. دوستان گرامی، نکته ای که همیشه برای ما مهم است این است که وقتی که در یک رستوران میخواهیم بریم خوراک نیمروزی بخوریم یا در یک تو یا یک معرکه دعوت شده ایم، چطور در یک رستوران بشینیم. خواهشی که من دارم این است که هر کسی که میشینه در هر جا یک فاصله بذاره و نفر بعد اونجا بشینه. بفرمایید لطفاً. دوم موضوعی که برای ما مهمه که بدانیم اینه که ما آمدیم اینجا خوراک بخوریم. خب با این ماسک به نظر شما میشه خوراک خورد؟ نمیشه. پس چه کار کنیم؟ از زمانی که ما سفارش خوراکه رو میدیم تا وقتی که خوراک میاد ماسک را بر نداریم. هرچه کمتر زمانی که ما ماسک نداریم باشد، سلامتتر میمانیم. چقدر مثلا دیرتره؟ نیم ساعت. نیم ساعت. پس دوستان عزیز، حدود 15 تا 25 Minute طول میکشد تا این خوراک تیار بشود. پس ما اگر این ماسک ها را حفظ کنیم برای 15 20 Minute میتواند کمک کند. دوستان عزیز، وقتی که میخوایم در یک رستوران خوراک بخوریم، اگر Salfit که بود، یک Salfit را برمیداریم. شما هم بردارید. یک Salfit را برمیداریم، میانش را باز میکنیم، ماسک را با دو انگشت جدا میکنیم، درون ماسک را روی هم و میذاریم اینجا و این را میبندیم. حالا این را خواستید میتوانید بذارید با بسته در درون سمکتان و غذا رو حلاوت ببرید. بعد از اینکه خوراک رو تمام کردید، شاید تمایل داشته باشید 20 minute، یک ساعت با دوستان دیگه گپ و گفت کنید و برای این گپ و گفت وقتی که خوراک رو تمام کردید 2 مرتبه ماسک بزنید، یعنی نایستید بی ماسک، نذارید زمان زیادی بدون ماسک در رستوران ها باشید. فقط زمانی که میخواهید خوراک را بخورید ماسک را بردارید. 2 مرتبه باز میکنید، برمیدارید و از صحبت با دوستان حلاوت میبرید. чуноне шумо дар боло гуфтед, пӯшидани ниқоб ва нигоҳ доштани фосилаи иҷтимоӣ барои пешгирии худ аз ин беморӣ ҳатмӣ аст. Хуб, мо ҳар рӯз мушоҳида мекунем, ки махсусан дар нақлиёт ин нигоҳдошти масалан фосилаи иҷтимоӣ қариб ки умуман риоя намешавад. شما چی میگید در این باره؟ ببینید، 2 تا چیز هست. یکی هست ایدئال، بهترین. بهترین این است که در اتوبوس ها، در مشروطگاه ها، در تاکسی ها افرادی که میشینند با فاصله باشند و کمتر بشینند، یعنی زمانش کم باشد، تعداد نفرات کم باشد. حالا که فصل زمستانه، توصیه ما اینه که اگر در اتوبوس هستید، در مشروطه هستید، تریزه ها و پنجره ها رو بگشایید، نترسید از این سرما. این سرما کسی رو بیماری ایجاد نمیکنه. خب، در این روند شما با مردم مثلا فهموندید توسط نوار. خب، یه تماشا میکنیم، پس آن صحبتمون رو ادامه میدیم. Бародар, тирезаратонам бардоред, мо хунук хӯрдем. Аммо кондитсионерам гирон кунед, ки хунуки бад шуд. دوستان گرامی، هر زمان که در تاکسی یا مشروطه یا ماشین شخصی خودتان میشینید، حتما پنجره یا تریزه ماشین را باز کنید، بذارید هوا در چرخش باشد. میدانیم که هوا سرد است، خنک است، ولی این خنکی برای ایجاد بیماری سرماخوردگی مشکلی ایجاد نمی کند. در درون ماشین ماسک بزنید و سعی کنید air condition ی که کار می کند زیاد گرما کلان نباشد. Бародар, ман касалам, ки бо ҳамроҳи дастпӯш пулро мегиред? چقدر شد؟ 15 سامان. رحمت به شما. این 20 سامان. دوستان گرامی، برای سلامتی رانندگان تاکسی، اتوبوس ها و مگزین ها و هر کاری که با پول سر و کار دارد، از آنجایی که پول ها منبعی برای ویروس ها و میکروب ها هستند، باید دست پوش در دست داشت و برای خودتان بعد از اینکه به منزل مراجعه می کنید، به خانه های خود، با آب و صابون گرم دست های خود را بشورید. Чуноне дидем, таъкид кардед, ки фосилаи иҷтимоӣ риоя шавад ва ниқоб ҳатман пӯшида шавад. Хуб, дар ин маврид баъзе аз нафарон анамин ниқоби яккаратаро масалан аз анамо муҳлати муайяншуда зиёд мепӯшанд ё ки бо баҳонае ки маблағи ниқоб хариданро, масалан, дар як рӯз бояд мо 3-4 ниқобро иваз намоем, 3-4 ниқоб бихарем. Хуб, ана ҳамин маблағро аз куҷо дар меёбем ё ки надорем? Дар ин бора шумо чӣ мегӯед? Чӣ гуна метавонанд, ки бо ниқобҳои бисёркарата худро ҳифз намоянд? اگر شما موافق باشید، بریم به سمت اینکه دوستانی که نقاب را میخوان طراحی کنن با هم ببینیم و ببینیم چه توصیه میدیم. باشه. موافقید؟ باشه. Бинандагони азиз, чуноне мебинем, дар шароити хона низ ҳар яки мо имкон дорем, ки ниқобҳоро бо хости дил, бо сабку услуби хеш омода намоем ва аз он бевосита истифода барем. Чуноне Чуноне мебинед, бинандагони азиз, дар ҳамагӣ дар муддати 5 дақиқа мо метавонем, ки як ниқобро омода кунем ва барои як рӯз. برای یک روز استفاده. بله. ولی نه اینکه اون رو بندازیم دور. وقتی که روز تمام شد، این رو در یک پاکت میذاریم. در یک پاکت، روز دوم ماسک دوم، روز سوم ماسک سوم، ششمین روز میریم دو مرتبه همین رو میاریم. پس نیازی نیست که فقط 5 تا ماسک درست میکنیم و با این 5 تا ماسک این زمستان را میتوانیم گذر کنیم ازش. Хуб, ташаккури зиёд. Ва бинандагони азиз, боварӣ дорем, ки аз барномаи мо, ки дар барнома аз ҷониби коршинос Ораш Алоӣ хеле тавсияҳои муфид ва зарурӣ пешниҳод гардиданд, ба маълумот гирифта бошед. Ва ҳамин ҷо барномаи «Варзиш ва тиб» хотима меёбад. То барномаҳои дигар тансиҳату солим бошед ва худу наздиконатонро эҳтиёт намоед.